بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں عون محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ اچ اساں تہاکوں ݙسیسوں کہ اساں مونگی کوں پہلا پاݨی شروع کر ݙتے۔ اپݨا سولر پینل ساݙے پچھوں ݙیہدے پئے ہو، سولر لڳا کھڑے۔ تے ڄل تے تہاکوں ݙکھینوں مونگی دی پوزیشن۔ مونگی بالکل فل پاݨی تے آئی پئی، کیونکہ سکدی پئی ہے۔ ریت آلی جیڑھی زمین ہے تاں ایں وجہ توں مونگی ساݙی سکدی پئی ہے، تہاکوں ݙکھینوں۔ اے ہے ساݙی مونگی دی پوزیشن۔ پہلا پاݨی لیندے پیوں۔ اساں اپݨا سولر پینل لا ݙتے۔ تساں ݙیہدے پئے ہو، بالکل سک تے سکروٹ تھئی ودی ہے۔ لیٹ تھی ڳیوں کیونکہ پہلے اساں جیڑھا نا تل دیاں زمیناں بݨیندے رہ ڳیوں، ہیکوں جیڑھا نا اگنور کیتے سے۔ خیر، نقصان تاں کئی کائنی، پاݨی ملسے، بالکل سیٹ تھی ہوسی۔ پہلا پاݨی ویسے وی لیٹ لاوݨا چاہیدا ہے، کیونکہ مونگی دا جیڑھا نا سکݨ دا خطرہ ہوندا ہے۔ پکیں زمینیں تے خاص طور تے سک ویندی ہے، ریت آلیں تے ول وی بچ ویندی ہے تے سکدی اوں ویلے ہی ہے، چھوٹی کوں پاݨی لاؤ تاں جلدی تاں مونگی سکݨ پئے ویندی ہے۔ اے پوزیشن ہے جیڑھی کوں پاݨی کائنی لڳا پیا، وچ گند وی زیادہ تھیا پئے، ہیکوں وی سپرے کریسوں۔ ماشاءاللہ، اے تساں ݙیہدے پئے ساݙی سولر پینل لڳا کھڑے۔ اچ کوں پاݨی ملدا ویندے، او ماشاءاللہ ہݨ صحیح تھیندی آندی ہے، کیونکہ تازہ پاݨی، پاݨی وݙی نعمت ہے۔ پاݨی لڳدا ویندے، اے بالکل سبز سبز تھیندی آندی ہے۔ کل مزید ہیں کول وی اچھی تھئی کھڑی ہوسی کنڈیشن ہے۔ ماشاءاللہ گرمیاں پاݨی ہݨ ماشاءاللہ بہترین ہے ساݙے سولر وچ۔ جیکوں جیکوں پاݨی لڳدا ویندے، او مونگی بالکل۔ پہلا پاݨی لیٹ لا سڳدو، بھلا بعد جیڑھا نا تساں لیٹ نہیں کر سڳدے، کیونکہ مونگی کوں سنے گھر وچ پاݨی لئی آؤ تاں او بہترین رہندی ہے۔ مزید اڳوں تے ہݨ سوکڑا ݙے سڳدو، اڳوں تے نہیں ݙے سڳدے۔ ساݙا ماشاءاللہ انورٹر 45، 46، 47 تے ویندا کھڑے۔ پاݨی لاوݨ نال مونگی دی جان وچ جان آ ویندی ہے۔ اوویں ویسے جیڑھا کئی پاݨی پیاسا ودا ہوئے زیادہ، تاں او پاݨی پیوے تاں اوندی جان وچ جان آ ویندی ہے۔ پاݨی ہک اینجھی نعمت ہے، اللہ سئیں تہاکوں ݙتی ہے۔ پچھوں تساں مونگی ݙٹھی ہے، ہݨ ݙیکھو ماشاءاللہ پاݨی لڳدا ویندے، اے بالکل نروئی اور چنڳی تھیندی ہوندی ہے۔ ایندا وی اوہو حال ہے، پاݨی کنوں بھمدی پئی ہے۔ پاݨی ملسے وے نا ماشاءاللہ، اے سبزی دی مانند ہوندی ہے مونگی وی، جیویں سبزی کوں پاݨی ملے ویندا، او وی بہترین تھی ویندی ہے اے وی۔ ساݙا جوان جیڑھا نا، امان دے اپݨے ٻدھی پئے۔ اے وی بالکل سکروٹ تھئی کھڑی ہے، پاݨی لڳسی، بالکل وی آئی پی بݨ ویسی۔